مسلمان افسوس ہے دنیا مسلمانی دے غیر مسلم کھلائے وداتی عرب دے دنیا تے کئی مزار نہیں شاہ تے قران مجید بیو آیا ہتے بیو آیا شاہ تے کلم بیو پڑھندا ہن آیا تے بیو پڑھندا ہن قبر کبے جا پجاری جھنڈے کنڈے جا پجاری ہانے وری ایکڑو پیر ڈسن میں آیا کنڈو پیر گھڑیال پیر جے سائیں سائیں واہ جو مراداں پوری تھو گئی بدلن جڑی ٹریکٹر پیر شلوار شاہ پیر اے مسلمان دی حالت پان کے کلمے گو سڑائن وارن دی حالت پتہ ادا ہن پیر شلوار شاہ کوٹ شاہ جے شاہ طور طریقو اچ نا بیو کچھ ہی نہ بس سٹھن لائے ون میں ٹنگیو اچ جکا مراد دی پوری تھی نہیں بی بی اتے نہ پائے ٹکرو پندھو کرے پو پو بھائی مراد پوری تھی ہے قرآن مجید جو تے دو ولا تدعو من دون اللہ ما لا ينفعك ولا يضرك فإن فعلت فإنك إذا من الظالمين سائیں تو فرمائے تنجو ما خوش وا بین کے سدن وارا جن کے سدے تو نہ تو کے نفو تا نہیں سن نقصان طاقت ہی نہ ہے انہاں کے مجھا پیارا حبیب تو کیڑو اعلان کیا جے فرمائے قل املک لنفسی نفع ولا ضر ما محمد کریم نایا مالک پنجی جان جو پان کے نفو دئی سگایا نقصان ما محمد جے نفے نقصان جو مالک بھی ہوا الا ما شاء اللہ قرآن آنا نگا بھی شیعہ قرآن ان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا وا قرآن مجید تجن لفظن دا قربان ولو اجتمعوا له وَإِن يَسْلُبُهُمُ الذُّبَابُ شَيْئًا لَا يَسْتَنْقِذُوهُمْ مِنْهُ ضَعُفَ الطَّالِبُ وَالْمَطْلُوبُ مَا كَانَ سُوَاعِبَ بِنْغِي سَدْنَ وَعَلَى سَدِّ چین تو ہن پٹر جی مہربانی کئی ہن نیانی جی مہربانی کئی ہن یہ مہربانی کئی ہن یہ مہربانی کئی سائیں تو فرمائے لئی اخلقو ذبابا مکھ کئی پیدا نتھا کرے سگن ہرگز انہن کے طاقت ہی نائیں وَلَا وَجَتَ مَعُولَهُ ہکڑو نہ بھلی سبئی گڑ جن ما کان سوائے مکھ تے پیدا نہ تھا کرے زم پر اونیا مکھ کا ہوا شے واپس بھی نہ تھا کرے زگن جے کنے کا شے انن جے کھادے پیتے مون درو کھیو تھی ونی تو ان جے موٹاڑ تے بھی قادر نہ ہیں تے بیو بھلائیوں تو سا کیہ کندا سب بھلائیوں ماں کیوں تھوا
الله جعل لكم من أنفسكم أزواجا وجعل لكم من أزواجكم بنين وحفدة ورزقكم من الطيبات. داہی پیدا کنوارو بیمان داہی جنس مان داہی گھرواری بنانوارو دینوارو بیمان داہی گھرواری مطاہی اولاد پوٹلا انڈوٹلا دینوارو بیمان شروواری میں بلر نودایا مائم بلکہ نن سب نیجے لائے روزی روزی جو بھی انتظام کرے دینوائے سائیں تو فرمائے مائن مو تاہاں جے گھروار مو تو بچڑا ماں پیدا کنا یا عورت میں فطرت ماں رکھیا پر جے کنے بیو کو آئے دعویٰ کرے تو نگے چو تو مرد مو اولاد پیدا کرے دیکھا رہے آئے چلے جے کنے اندہ قل اللہم مالک الملک کیرا مالک ملک جو جو اللہ سائیں تُعطِ الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير بيدك الخير جي مانا ہے تسب بلائیوں آئینی مجھے ہتھ گھر شاتھو گھرے چپ شوکیوں پیو آم ماں کھاں گھر ماں دینوارو آیا ہے ہوتے آہ ہوتے آہ پندھ کرے دونے گاڑیوں کرائے جوں کرے بسیوں کرائے سائیں تو برمائے نحن اقرب علیہ من حبل الورید مجھا بنا تو غصہ واری لکی واری رگب پر آم اللہ ودھیک وے جو آیا ہے ادعونی استجب لکم سڑو کرد جیو کیا ہے اجیب دعوت دعید آدام مایا صدقنوار جا صدق دھنوارو یہ کو آہی کو ظاہر زور صدے تلیمی جیو کیا برا ادعو ربکم تذرعا و خفیت دل میں سنی زور تلیمی جیو کرے جواب لی نماز جاتے کو جسے ہی نوتے ماں جسنو آیا انہو والسمیع البصیر اماں جے پیٹ میں بھی ماں پتو کے لیسا فی ظلمات الثلاث ٹرنو دائن میں پہم تُجھے انہیں بھی لگے تُجھے انہیں ماں بولایا تُجھے بکھا بھی بکھواری ضرورت بھی ماں بھو پوری کیا سونا جی پیداوار نہ ہے چاندی جی پیداوار نہ ہے ہیرن ہے لالن ہے موتن جی پیداوار نہ ہے
من اي شيء خلق من نطفه پانی مون مٹایو مانو کاریگری دے تے نہات اڑو کو آئین جو اڑی اونڈائی میں وری تو گیڑو ٹھایا الذی یصلوکم فی الارحام کیف یشاء خلقه فقدره ایک جترا کرے ٹھایا میں عزبا اک جکا ہتے اتھی اتری ڈنڈڑی بی وری اتری وڈی ہو جیا سونو ٹھایا نا کن اترو جکو اتھی بیو تو جو رب ٹھایا وا سونا بئی کن ٹھایا تے بیو تھوڑو وڈو بھرو کریا جترو منہ تھی ڈاڈو ٹھایا ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقنا آخر فتبارك الله أحسن الخالقين تاي وري تاي وما يدار كري بار جو عندو ما تجي دسل نا وانا نالا وانا تجي اما دادا دکھ انجا ایزا ودتا توکے دتھا اندی دارو کیند دکھا ہی سب بسنی